Bonjour une autre fois. دخلنا le cours اللي هو آخر cours في هاد la partie ديال في le module ديال mécanique اللي هو le poids et la masse. نذكركم بأن هاد le cours هذا راه ما يمكنناش نخدموه إلا كنا خدمنا les cours اللي كانوا قبل، فوالا مهمين بزاف. سينو إلا كنا ما ضبطناهمش نمشيو عاوتاني نعاودو نخدموهم وعاد من بعد ندوزو لهاد le cours هذا. Alors le poids et la masse. Qu'est-ce qu'on va voir? Caractéristiques du poids d'un corps. La force exercée par la Terre sur un corps, l'action mécanique exercée par la Terre sur le corps, c'est une force d'attraction. Est appelé le poids, voilà, le poids du corps. Le symbole d'Yala, c'est P, vecteur. Le symbole d'Yala. C'est une force à distance répartie. Comme on a déjà vu les actions mécaniques, on a toujours la force exercée par la Terre sur un corps. Alors, c'est une force à distance répartie. Voilà. Alors, on va voir les caractéristiques de la force. Quelles sont les caractéristiques de la le point d'application. On a dit que le point d'application, les actions mécaniques, on a une force de contact localisée. Le point d'application, c'est le contact entre le corps, l'acteur ou le receveur. داك المثال اللي كنا مثلا درنا بحال هكذا، عندنا واحد الخيط، عندنا ان كور سوليد باغ اكزومبل اس، قلنا عندنا هنا واحد الفيل، وهذا لو فيل هذا شي واحد باغ اكزومبل كيجرب واحد الفورس اف باغ اكزومبل. الوغ قلنا l'acteur c'est le fil, le receveur c'est le solide. Alors le point de contact entre les deux, le point هذا نسميوه par exemple A. Voilà, ça c'est le point d'application كيف ما كنا شفنا قبل. ولا ملي كيكون عندنا مثلا قلنا طاوله باغ اكزومبل بحال هكذا. الوغ ملي كتكون عندنا واحد طاوله بحال هكذا اون طابل وفوق منها باغ اكزومبل واحد un livre par exemple. قلنا بأن l'action mécanique sur la table, sur l'action mécanique exercée par la table sur le livre, c'est une action mécanique de contact, mais c'est réparti. وقلنا هنايا شنو كنا كناخدو le point d'application هو le centre de surface اللي كيلوست centre de surface mina par exemple O. Voilà. دابا بالنسبه للحاله ديال لو بوا. لو بوا هو ملي كيكون مثلا عندي ان بالون، فوالا هو معلق باغ اكزومبل هنايا لو سول باغ اكزومبل، فوالا وقطعنا مثلا هذا الخيط هذا اللي غيوقع هو ان هاد لو بالون ولا بيان سور بيان هاد لا بول هادي elle va tomber. Donc puisqu'elle va tomber شنو قلنا بان c'est une force à distance répartie. Alors, واش هنا عندي une surface de contact؟ Non, عندي le volume كامل il est par exemple كامل كتطبق عليه ديك القوه. دونك شنو قلنا هنايا غادي كناخدو داك لو بوين اللي هو de gravité اللي هو G point de gravité. راه كنا ديجا شرحنا هادشي هذا، دابا كنديروا واحد التذكير بسيط. نكملوا دابا. alors بالنسبه le centre ou bien le point d'application pour une force exercée à distance اللي هي كنهضروا دابا على le poids، هي c'est toujours le centre de gravité. كيفاش نعرفوا هذا le centre de gravité؟ عندنا هنا واحد petite expérience. دونك عندنا واحد لو سيبور، عندنا واحد البلاك ها هي فيه واحد الخيط. الوغ هنايا كنشدو داك الخيط فيه واحد لو كور هنايا. لو شنو كنمشيو نشدو من هنا كنلاحظوا بان داك البلاك فوالا بحال هكذا داك الخيط كيعطينا واحد المسار ها هو. الوغ كنمشيو كنشونجيو مثلا هاد البلاك هادي كنمشيو مثلا نهزوها من هاد لابارتي هادي مثلا نبدلو ليها البلاصه، فوالا من بوين ا هي هادي بدلنا ليها البوين ا ولينا هزينا من بوين بي حتى هي كتعطينا واحد الخيط بحال هكذا، فوالا داك اون دروات. عاوتاني نبدلو ليها البوين بي كنلاحظوا بان ا و بي كيتقاطعوا لنا بعدا في واحد النقطه هنا. الوغ نمشيو ناخدو عاوتاني اون اوتر بوين اللي هي سي، فوالا كنلاحظوا بان لي دروات اللي هما فيرتيكال توجور، هاد لي فيرتيكال هادو كيتقاطعوا لنا كاملين في ان بوين اللي هو لو سونتر دو غرافيتي جي، هو هذا اللي هو هذا، فوالا. الوغ هذا هو، هذه هي ليكسبيريونس، هادشي اللي صالحه باش تفسر لينا
Alors le point ou bien le centre de gravité. نقراو هادشي هذا اللي مكتوب هنا. Alors on suspend la plaque de carton par un fil fixé au point A. Le centre de gravité se trouve sur cette droite d'action. Il y a de la droite d'action. Voilà, toujours. On prolonge la direction du fil sur la plaque. On suspend la plaque par deux points. Les هما B ou C. Les droites obtenues sont concurrentes. شو معنى concurrentes؟ بمعنى أن هاد لي droites هادو كاملين بثلاثة فهما كيتلاقاو لنا في نقطة واحدة. Voilà.